ساؤتھ ءَ جنوب ءَ وھدے کہ تو کائے، یعنی ادا سر بئے، اے بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں گوشداروک ءُ چاروکاں، شما نوں گندگانے کہ ما تربت ءَ چہ بگر تا ادا 29 کلومیٹر راستہ ایں۔ یعنی زبیدہ جلال روڈ ءَ تو اے کائے، پدا دیم ساؤتھ ءَ جنوب ءَ وھدے کہ تو کائے، یعنی ادا سر بئے، اے ملکیں بشیر احمد ئیگیں۔ بشیر احمد یک دہکانے، اے کاشتکاری حوالہ ماشاءاللہ باز ایکسپرٹ ایں، زانت، یعنی کواں سیزن ءَ ما کواں فصل ءَ بجائیں، کواں سیزن ءَ ما کواں فصل ءَ مجائیں۔ شما نوں چو گندگانے کہ اے انوں فصلے جتا، اے توری ئیگیں، توری ءَ ایشی ءَ نہ ایوکا یکیں ڈگار جتا، بلکہ ایشی ءَ اے وڑیں دو سے ڈگار انگا جتا۔ اے ماشاءاللہ اے ٹیم ءَ یعنی انوں کہ چلگانے نومبر ءِ ماہ، اکتوبر نومبر ءَ اے ماشاءاللہ توری ءِ سرا بازیں انکمے جنریٹ کنگانے۔ اے ہمو دو روچ ءِ سرا، سے روچ ءِ سرا اے توریاں زوری سر چنت مارکیٹ ءَ بارت ءُ سر کاں۔ ایشی ءِ گزر ءُ بسر ہمے انکم کہ بوگانے، ہمے کاشتکاری سرا بوگانے، باریں گلہ کشی، باریں بنج کشی، باریں توری کشی، مچاں شما گندگانے، مچاں بھی ناک پیداک بیتیں، ناہاں زوریتی بہا کاں، وتی زندگی کہ ہما ہستیں، آ کہ ہمے کاشتکاری سرا آ وتی زندگی را گوازینگائیں۔ اے یک بازیں بلائیں محنتی مردے۔ اے انوں دگہ ایشی ءَ ملک گوں نہ ایوکا تھنا اے ملک، بلکہ ایشی ءَ دگہ ملک گوں، آ ملکیں توکا ہمے وڑ کارائیں، محنت کنگانے، وتی لوگا را چلائینگانے۔ مئے ویڈیو شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدیت۔ شما اگاں اولی سرا اے چینل سرا اتکگے، اے چینل شمئے وتی ایں، ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی ءُ کمکے۔ شما وتی کمنٹساں لازم کجا چہ چارگانے، کمنٹساں الم وتی بدیے۔ شما اللہ ءِ میار ءُ۔